نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في كتابه العزيز: وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىنىڭ ئۆزىدە بىزنىڭ ئۈستىمىزدىكى ھازىرقى دەۋردىكى بولغان ئۈستىمىزدىكى ۋەزىپە، ئۈستىمىزدىكى ئامانەت ۋە ئۈستىمىزدىكى بولغان مەسئۇلىيەت ھەققىدە پەرمان قىلىدۇ. سەۋەبى نۇزۇلى، بىزنىڭ سەييىدىنا ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككە مۇشرىكلىرىنىڭ زۇلمىنىڭ تۈپەيلىدىن شۇ 21-دادىسى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ كىندىك قېنى تۆكۈلۈپ كەلگەن شۇنداق مۇبارەك، بەرىكەتلىك زېمىننىڭ كىندىكى بولغان زېمىننىڭ ئۆزىدىن ھىجرەت قىلىپ، زۇلۇمنىڭ تۈپەيلى بىلەن ئۆزىنىڭ ئانا يۇرتىغا پاتمىدى. شۇنىڭ بىلەن ھىجرەت قىلىپ مەدىنە مۇنەۋۋەرىگە كەتتى. لېكىن مەككە مۇكەررەمىدە ھىجرەتتىن توسۇلۇپ، ئۇلارنى چىققىلى قويماي، زالىملار چېگرانى تۇتۇپ ئەكەتكەنلەر ۋە بىر بەزى ھىجرەت قىلاي دېسە يول بىلمىگەنلەر ۋە ياكى مېيىپ بولغانلار، ئۇلار ھىجرەت قىلىشقا شارائىت تاپالمىغان ۋە پەيغەمبىرىم مەدىنەگە كەتكەندىن كېيىن يېڭىدىن مۇسۇلمان بولغانلار، مۇشۇنداق بىچارە ئەركەكلەر يەنە شۇ مەككە مۇكەررەمىدە قالغان، ھەر كۈنى مۇشرىكلارنىڭ ئەزىيىتى ۋە زۇلمى ئۇلارغا بولاپ تۇرغان ئىدى. ئىككىنچىدىن، نۇرغۇن ئاياللار قېلىپ قالغان ئىدى، ھەتتا ئاياللارنىڭ ئۆزىنى ئەرلىرىدىن ئايرىپ، بەزىنىڭ ئەرلىرى چىقىشسا ئاياللىرى قالدۇرۇلغان ۋە بەزى ئەرلىرى ئۆلۈپ كەتكەن، شۇنداق ھالەتتىكى نۇرغۇن ئاياللار قېلىپ قالغان ئىدى. ۋە شۇنىڭدەك ئۇششاق پەرزەنتلەردىن بىر نەچچە پەرزەنتلەرنىڭ ئۆزىنى مۇشرىكلار ئانىلىرىدىن ئېلىۋېلىپ، دادىلىرىدىن ئېلىۋېلىپ، ئەينى ھازىرقى زاماندىكى خىتاينىڭ ئۆزى قىلغاندەك، ئاشۇنداق ئانىدىن بالىنى، بالىدىن دادىنى مۇشۇنداق ئايرىپ، ئاشۇنداق زۇلۇملارنى قىلغان ئىدى. ئاللاھ ئەززە ۋە جەللە مەدىنە مۇنەۋۋەرىدە بۇ ئايەتنى چۈشۈرۈپ، ئەي ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر بىر ئەگەشكەن ئۇنىڭ ساھابە كىراملىرى بولغان ئەزىز مۇھتەرەم مۇئمىنلار، ئەي دۇنيانىڭ چىراغلىرى، ئەي دۇنيانىڭ ئەڭ گۈلشەنلىرى، سىلەر نېمە ئۈچۈن ئاشۇ مەككە مۇكەررەمىدە قېلىپ قالغان ئاجىز ئەركەكلەرنى ۋە ئاجىز ئاياللارنى ۋە ئۇششاق بالىلارنى بۇ زالىملارنىڭ قولىدىن قۇتۇلدۇرمامسىلەر؟ شۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۇلار بارلىق كۈچۈڭلارنى قىلىپ، ھەتتا ئۇرۇش بولسا ئۇرۇش قىلىپ، جىھاد بولسا جىھاد قىلىپ، مۇشۇ ئارقىلىق ئۇلارنى نېمە ئۈچۈن قۇتۇلدۇرمايسىلەر؟ ئۇلار نەچچە ۋاق ياقسا دۇئا قىلىپ كەتتى، دۇئا قىلىپ كەتتى. ئەي ياراتقان ئىگىمىز ئاللا، ئەي بىزنىڭ مالىكىمىز، ئەي بىزنىڭكى مۇرەببىي پەرۋىش قىلغۇچىمىز، ئەي بىزنىڭ ھايات ماماتىمىزغا ئىگە بولغۇچى، بارلىق ئاقىۋەت ئىشلىرىمىزدىن مەسئۇل بولغۇچى بولغان ئىگىمىز ئاللا. بىزلەرگە ئۆز قېشىڭدىن بىزگە يېگىۋاتقان بىر ئادەمنى تەيىنلەپ بەر. بىزنىڭ ئىشلىرىمىزنى يېتەكلەپ ئېلىپ ماڭىدىغان، باشقۇرۇپ ئېلىپ ماڭىدىغان، توغرا يولغا يېتەكلەيدىغان يول باشچىنى بېرىپ بەر. ئەي ئاللا، ئۆزۈڭنىڭ قېشىدىن بىزگە ياردەم قىلغۇچىدىن بىرنى مۇيەسسەر قىل، مۇۋەپپەق قىل. شۇ ياردەم قىلغۇچى بولغان قوشۇنلار ئارقىلىق ۋە بىزگە ئىگىدارچىلىق چىقىدىغانلار ئارقىلىق بىزنىڭ ئۆزىمىزنى مۇشۇ مەككىدەك زالىم بولغان خەلقنىڭ ئۆزىدىن بىزنى قۇتۇلدۇرۇپ، ئاشۇ پەيغەمبىرىمىزدەك رەھبىرىمىزنىڭ كەينىدىن يەتكۈزۈپ قويمامسىز بىزنى؟ مۇشۇ زالىمنىڭ ئۆزىدىن بىزنى قۇتۇلدۇرغىن، ئى ئاللا، دەپ ئۇلار ئىنتايىن مۇشۇنداق دۇئا قىلىپ كەتتى. مۇشۇنداق دۇئا قىلغان ئۇلار نەدە تۇرۇپ؟ مەككىدە تۇرۇپ. سەن بۇنىڭغا خالاس قىلىپ قۇتۇلدۇرۇش كېرەك. مۇشۇنى ئاجرىتىش كېرەك. ئۇرۇش بولۇپ قالسا، ئۇرۇش قىلىپ ئۇلارنى ئاجرىتىش كېرەك. سېنىڭ ئۈستۈڭدە مۇشۇ ۋەزىپە بار، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئايەت كەرىمىنىڭ ھۆكمىگە ئەمەل قىلىپ، ھىجرىيەنىڭ 8-يىلى مەككە مۇكەررەمىنى ئۆزى ئازاد قىلدى. شۇ ئاجىز غېرىبلەر ھەممىسى زالىمدىن قۇتۇلدى، ئۇششاق بالىلار قۇتۇلدى، ئاياللار قۇتۇلدى، مانا زالىملار مەغلۇپ بولدى. ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ساھابە كىراملار ئۈستۈنلۈككە ئېرىشىپ، ئانا يۇرتى بولغان مەككە مۇكەررەمىنىڭ ئۆزىدە ئازاد قىلدى. مانا 8 يىل كەتتى جەرياندا، 8-يىلىسى مەككە مۇكەررەمە مانا مۆمىن مۇسۇلمانلارنىڭ قولىغا ئۆتتى. ئەينى مۇشۇنى ھازىرقى ۋاقىتتا ئالىدىغان بولساق، يەنە ئاللا ئەززە ۋە جەللەنىڭ بۇ كالامى نېمە دەپ تۇرىدۇ؟ ھازىر ئاللا بىزگە سۆزلەپ تۇرغاندەك، جەبرىئىل ئەلەيھىسسالام ھازىر بىزنىڭ پەيغەمبىرىمىزگە بولمىسىمۇ، بىز ئۈممەتنىڭ ئۈستىگە ھازىر ئېلىپ كەلگەندەك. قۇرئان زاماننىڭ ئۆتۈشى بىلەن، دەۋرنىڭ ئۆتۈشى بىلەن كونىياپ قالمايدۇ. ئىمارەتلەر كونىيايدۇ ۋە كىيىم-كېچەكلەر كونىيايدۇ. ھەر قانداق ماددىي ئەشيالار كونىيايدۇ. لېكىن ئاللاھنىڭ كالامى كونايمايدۇ. ئاللاھنىڭ كالامى ھازىر چۈشكەندەك تۇرۇقلۇق. بىزگە ئاللا ھازىر دەيدىكەنكى، سىلى نېمىچۈن نارەسىدىلارنى قۇتۇلدۇرمايسىلەر؟ نېمىشقا ئاياللارنى قۇتۇلدۇرمايسىلەر؟ نېمىشقا بىچارە زۇلۇم قىلىنغانلارنى قۇتۇلدۇرمايسىلەر؟ ئۆزۈڭلار راھەتكە چىقىپلا، ئىندى-مىندى ئاشۇنداق چاي بىلەن، زىياپەت بىلەن، يېمەك-ئىچمەك بىلەن ئولتۇرۇپ، ئاشۇنداق ئاشۇلارنى ئويلىمىساڭلار بولامدۇ؟ شۇلارنى ياد قىلمىساڭلار بولامدۇ؟ شۇلارنى ئەسلىمىسەڭلار بولامدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنىڭ يولىنى ۋە ئۇنىڭ چارىسىنى ۋە ئۇنىڭ پىلانىنى ۋە ئۇنىڭ تەدبىرىگە ئىزدەنمەيسىلەر؟ دەپ ئاللا تائالا بىزگە ھازىر بۇ باياناتنى ۋە بۇ نۇتۇقنى قىلىدۇ. ئەمدى ھازىرمۇ ئەمەل قىلدىمۇ؟ مەسىلەن، ھازىر تۈركىيە دۆلىتى بۇنىڭغا ئەمەل قىلدى. مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىگە ئەمەل قىلدىكى، بىزگە مانا قوشنا بولۇۋاتقان ئىدلىبتىن ئىبارەت بولغان ۋىلايەتتىكى 4 مىليون ئەتراپىدا بولغان ئەزىز مۆھتەرەم، ھەممىسى ئىمانلىق، ھەممىسى دىيانەتلىك، ھەممىسى ئىخلاسلىق بولغان ئەزىز مۆھتەرەم مۆمىنلار ئىدى. شۇ مۆمىنلەرنىڭ ئۆزى مۇشۇنداق قارلار يېغىۋاتسا، يامغۇرلار يېغىۋاتسا، ئاشۇنداق ئۆيلىرىدە ئولتۇرغىلى قويماي، شۇلارغا بومبىلارنى تاشلاپ، ئاشۇنداق كۆچمەنلەرنى قىلىپ ئۆيلىرىدىن قوغلىدى. ئۇمۇ بىزگە ئوخشاش قېرىنداش، ئۇمۇ بىزنىڭ مۆمىن قېرىنداشلىرىمىز، ئۇمۇ بىزنىڭ دوستلىرىمىز. ئەنە شۇ دوستلارنىڭ ئۆزى نەچچىسى توڭلاپ قالدى، نەچچىسى سۇدا قالدى، نەچچىسى دېڭىزدا بىر تەڭپۇلار ئېقىپ كەتتى. مانا ھازىر قەدەر قارايدىغان بولساق، نەچچە يۈز، نەچچە مىڭ جۇڭگودا ئەتكەن چېدىرلارنىڭ ئىچىدە تۇرۇۋاتىدۇ مۇشۇ سوغۇقتا. ھەتتا ئۇلار تۆت-بەش ئائىلە بىر چېدىرنىڭ ئىچىدە تۇرۇۋاتىدۇ، يېتىشمەي. مۇشۇنداق ھالەتتە تۇرۇۋاتقان شۇ قەدىرلىك ئەزىز مۆھتەرەم مۆمىن قېرىنداشلىرىمىزنىڭ ئۆزىنى، شۇ بىچارە زۇلۇم قىلىنغانلارنى، شۇ ئاياللارنى، شۇ نارەسىدىلارنى زۇلۇمنىڭ توقمىقىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئەينى شۇ كۈچىنى چىقىرىپ ئۇرۇش قىلىۋاتىدۇ. مانا بۇ جەڭنىڭ ئۆزى نېمە؟ ئاللا تائالا مۇقەددەس ئۈستىگە ئارتقان ۋەزىپىگە، مۇشۇ قۇرئاننىڭ روھىغا ئەمەل قىلىپ بۇ ھەرىكەت. شۇڭا ئاللا ئۇلارغا غەلىبە بەرسۇن، نۇسرەت بەرسۇن، كۈچ-قۇۋۋەت بەرسۇن. دۇنيادا زالىمغا ئاللا كۈن بەرمىسۇن. زالىملارنىڭ ئەڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ ھالاك بولىدۇ. بۇنىڭ ئەمەلىي ھالاك بولۇشى ۋە ئۇلارنىڭ خار بولۇشى قۇرئانى كەرىمدە بولغان، بايان قىلغان نۇرغۇن تارىخلار ۋە نۇرغۇن ئىلگىرىكى قىسسە ۋەقەلىكلەر بۇنىڭغا ئۆز ئەينى ھۆججەتتۇر ۋە دەلىلدۇر. زالىملارنىڭ ھەققىدە نۇھ ئەلەيھىسسالام: «ولا تزد الظالمين إلا تبارا.» ئەي ئاللا، زالىملارنى ھالاك ئەت، زالىملارنى تۈگىتىۋەت، بىرىنىمۇ قويما دەپ دۇئا قىلغان. ئەينى شۇ دۇئاسىنىڭ ئىجابىتى بىلەن ئاللا تائالا مۇقەددەس شۇ ۋاقىتتىكى زالىملارنىڭ ئۆزىنى ھەممىنى ھالاك ئەتتى. شۇ ھازىرقى كۈنگە قەدەر زالىملار ھالاك بولاپ كەلدى، ھەرگىز ئۇزۇن داۋام قىلالمايدۇ، ھەرگىز ئەبەدىي تۇرالمايدۇ، ۋەيران. زۇلۇم قىلىنغانلارغا ياردەم بەرگەنلەرگە ئاللا ياردەم بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن چوقۇم بۇ ئۇرۇشتىمۇ مۇشۇ تۈركىيە ئەسكەرلىرى ۋە ھەمكارلاشقان بارلىق مۇجاھىدلار چوقۇم غەلىبە قىلىدۇ. بىز ئاللا تائالا مۇقەددەستىن شۇنى ئۈمىد قىلىمىزكى، جەزمەن زالىملار ۋەيران بولىدۇ، مەزلۇملارغا ياردەم بەرگەنلەرگە ئاللا ئۆزى قېتىم كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئاللا ئۆزى مالايىكىنى چۈشۈرۈپ بەرسۇن. ئاتقان ئوقلىرىنى نەق تەگكۈزۈپ بەرسۇن. ئۈچىنچى، بىزنىڭ ئۈستىمىزگە كېلىدىغان بولساق، ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، بىز يۇقىرىدا دەپ ئايەتنىڭ ھۆكمى بىزنىڭ ئۈستىمىزگىمۇ بار. بىزنىڭ ئەركەكلىرىمىز ۋە بىزنىڭ ئاياللىرىمىز، بىزنىڭ ئۇششاق بالىلىرىمىزمۇ ئەينى ئۆز ئەينى شۇنداق بىزدىن ئايرىلدى. ھەتتا ۋەتەندىن چېتىلىپ ئايرىلىپ كەتتى. ئۆزىنىڭ بالىسى دادىسىنى كۆرەلمەيدۇ، ئانىسىنى كۆرەلمەيدۇ، دادىسى بالىسىنى كۆرەلمەيدۇ. نېمە دېگەن زۇلۇم بۇ؟ نەدە بار بۇ زۇلۇم؟ ھېچقانداق دۇنيانىڭ ئۆزى يوق زۇلۇم بار. ئەينى شۇلارنىڭ ئۆزىنىڭ مەسئۇلىيىتى، مانا بۇ شەھەردىن ئامان چىقىرىپ، ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها دېگەن شۇلارنى بىز ۋەتەنگە چاقىرىپ قويدۇق شۇلارنى. شۇ دۇئانىڭ تەسىرى بىلەن ئاللا بىزنى بۇ يەردىن نىجات بېرىپ، خالاس قىلىپ، بۇ يەردىن ئاچىقىپ قويدى. ئاللا دۇئايىمىزنى ئىجابەت قىلدى. مۇشۇ دۇئانىڭ ئىجابىتى بىلەن مۇشۇ يەرگە چىقىپ بولۇپ، ئەمدى شۇلارنى ئۇنتۇپ قالساق، بىز مۇھاجىر بولالمايمىز. بىز شۇلارنى ئۇنتۇپ قالساق، مۇھاجىرلارنىڭ سۈپىتى بىزدە تېپىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنىڭ زىممىمىزگە كەلگەن بۇ ۋەزىپىنى ئادا قىلىش ئۈچۈن ئۇنىڭ ئالدىدا بىر نەچچە كېتىدىغان شەرتلەر بولىدۇ، بىر نەچچە كېتىدىغان تەييارلىقلار بولىدۇ، بىر نەچچە ھالەتلەر بىلەن بۇ ئەمەلىي بولغان ئىشقا ئۆتكىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدىن ئەلا، ئەزىز مۆھتەرەم مۆمىنلەر، ئاللا قۇرئاندا دەيدۇ: «وَإِذَا اسْتُنفِرْتُمْ فَانْفِرُوا.» چىقىڭلار دېسە، ھەممىڭلار چىقىڭلار دەيدۇ. مانا بۈگۈن مۇشۇ يەردە دۇئا بار. بىز مۇشۇ ئۆزىمىزنىڭ ئاشۇنداق زۇلۇم قىلىنغان خەلقىمىزنىڭكى زۇلۇمدىن قۇتۇلۇشىغا دۇئا قىلىمىز دەپ چاقىرسا، يەنە بەزىلىرىمىز كەلمەيلىك، بەزىلىرىمىز زىياپەتتە ئولتۇرۇۋېلىپ، بەزىلىرىمىز تاماقخانىدا ئولتۇرۇۋېلىپ، بەزىلىرىمىز چاقىرغان يەرگە كەلمەيلىك. قېنى بىزنىڭ ئاللا قۇرئاندا: «يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم.» ئاللا چاقىرسا ئۇنىڭغا بويسۇنۇڭ، پەيغەمبەر چاقىرسا ئۇنىڭغا بويسۇنۇڭ. سىزنىڭ دىنىي ۋە دۇنيەۋى ئىشلىرىڭىزدا مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغان ھوقۇق ئىگىلىرى ۋە شۇنىڭدەك ئۆلىمائى مۇجتەھىدلەر سىلى بىر ئىشنى چاقىرسا، دەرھال ئۇنىڭغا ئىتائەت قىلىڭ. قېنى ئۇ ئىتائەت بىزدە؟ ئۇھۇد ئۇرۇشىنى ھەممىمىز بىلىمىز. شۇ ساھابە كىراملارنىڭ ئۆزىنى تۇرۇڭ دېگەن يەردە تۇرماي، پەيغەمبىرىمنىڭ بىر بۇيرۇقىنى ئۆزى تەرك ئەتكەن سەۋەبتىن نېمە مۇسىبەتلەر بولدى، نېمە ئىش-ئۇشقىلار بولدى. يەنە بىز ئاشۇنداق ئىتائەت بولمىسا، بويسۇنۇش بولمىسا، بىرلىك بولمىسا، ئىتتىپاقلىق بولمىسا، بىزگە بۇ نۇسرەت كەلمەيدۇ. ئاللا تائالا ۋە تەقەددەس دېدىغۇ: «إن تنصروا الله ينصركم.» سىلەر ئاللانىڭ دىنىغا ياردەم بەرسەڭلار، مەن ياردەم بېرىمەن. سىلەر ئاللانىڭ دىنىغا ياردەم بەرمىسەڭلار، مەن سىلەرگە ياردەم بەرمەيمەن دېدى. مەسچىتلىرىمىز يىقىلىپ كەتتى، قۇرئانلىرىمىز كۆيدۈرۈلۈپ كەتتى، كىتابلىرىمىز كۆيدۈرۈلۈپ كەتتى، ئالىملىرىمىز ھەپسىگە ئېلىندى، ئۆلتۈرۈلدى. مانا دىن دېگەننىڭ ئاشۇنداق ھالەتكە چۈشۈۋالغان بۇ يەردە. ئەمدى دىنغا نېمىسىگە ياردەم بەردۇق بىز؟ شۇ ۋەتىنىمىز شۇنداق ئىسلام بولغان دەيدۇ، ۋەتەندە بار شۇ. شۇنداق ۋەتەندىن بىزنى ھەممىمىز ئىسلامدا ئۆستۇق، ئىسلامدا ئۆتكەن بىزنىڭ 1000 يىلدىن ئارتۇق ئەجدادلىرىمىز. ئەنە شۇنداق دىنىمىزنىڭ ئۆزى ھەممىسى دەپسەندە قىلىنىدىغۇ. سىلەر دىنىڭلارغا ياردەم بەرسەڭلار، مەن ياردەم بېرىمەن دەيدۇ. بىزنىڭ نىيىتىمىز شۇ ئېلىق بولغان، ئۇلۇغ بولغان دىنىمىزنى، شۇ ۋەتىنىمىزنى ئۈستۈن قىلىش ئۈچۈن، شۇ دىنىمىزنى قوبۇل قىلغان ئالىملىرىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، شۇ ۋەتىنىمىزدىكى ئاجىز غېرىب قالغان ئايال نارەسىلەرنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئاشۇنداق بىر ھەرىكەت قىلغاندا ئاللا بىزگە ياردەم بېرىدۇ. ئەمدى مۇشۇنداق بىر دۇئاغىمۇ كېلەلمىسەك، يا بىر توپلىشىدىغان يەرگە توپلىشالمىساق، يا بىر يەرگە جامائەت بولاپ، ئۈلگىچىگە جامائەت بولالمىساق، بىزلەرگە بۇ نۇسرەتكە چىقىپ قالىدىغۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دەيدۇ، سىلەر بۆلۈنۈپ كەتسەڭلار، پارچىلىنىپ كەتسەڭلار، سىلەر ئاجىزلىشىپ قالسىلەر، ئۇلارنىڭ دۆلەتنى كېتىپ دەيدۇ. شۇ سەۋەبتىن بىزنىڭ مۇشۇنداق ھازىرقى پەيتتە ھەر قانداق بىر ۋەز-نەسىھەت، ھەر قانداق بىر تەشۋىقات، بىزنىڭ تىۋىتتېر دەيمىز، فەيسبۇك دەيمىز، ھەر قانداق ساھەدە بولسۇن، بىزنىڭ مۇشۇ تەشۋىقاتلىرىمىزدا ئۈممەتنى بۆلۈۋاتىدىغان، خۇسۇسەن ئۇيغۇر جامائىتىمىزنى بۆلۈۋاتىدىغان، ئوتتۇرىغا پىتنە تېرىپ قويىدىغان ھەر قانداق سۆز بولسا بىر-بىرىمىزگە يوللىمايلى. قانداق ھالەتتە تەشۋىقات ئىتتىپاقلىقنى قوغدايدىغان، بىرلىكنى قوغدايدىغان، جامائەتنى قوغدايدىغان، ئۈممەتنىڭ غېمىنى يەيدىغان، دىننىڭ غېمىنى يەيدىغان، مىللەتنىڭ غېمىنى يەيدىغان، ۋەتەننىڭ غېمىنى يەيدىغان گەپ بولسا، بۇنى تارقاتساق، ئاللا ئەجىر بېرىدۇ. يا مىللەتكە پايدىسى بولمايدىغان، يا ۋەتەنگە پايدىسى بولمايدىغان، يا دىنغا پايدىسى بولمايدىغان مۇشۇنداق گەپ-سۆزلەر بىلەن پارچىلىنىپ كەتسەك بولمايدۇ. مانا مۇشۇنداق بىر چاقىرىق يوق، بىزنى چاقىرغىلى 3 كۈن بولدى. شۇ 3 كۈننىڭ مابەينىدە ئاڭلىمىغان بۇرادەرلىرىمىز قالمىغان بولۇشى مۇمكىن. ئەگەر ئاڭلىماي قالغان بولسا، يەتكۈزمىگەندە گۇناھكار بولىمىز. چۈنكى بىزنىڭ ئۇلۇل ئەمرى چاقىرغان چاقىرىق، ئۇلۇل ئەمرى چاقىرغان بۇ چاقىرىقنىڭ ئۆزىدە يەتكۈزۈۋاتقان نەرسە مۇشۇ بولسا، بۇنى يەتكۈزمەي ئەدەپسىزلىك تازا يەتكۈزۈپ بىز باش-باش مانا دەپتۇ. لېكىن مۇشۇنداق ئۆزىمىزگە مەنپەئەت قىلىدىغان، دىنىمىزغا مەنپەئەت قىلىدىغان نېمىشقا يەتكۈزىمىز توختامغا؟ مۇشۇنداق ھالەتتىكى تەشۋىقات بولسا، بۇنىڭ ئۆزىگە ھەممەيلەن مۇشۇنداق بىر ئەڭ بۈيۈك دۇئا بۇ. مۇشۇنداق ئاجىزلارنىڭ دۇئاسى، پېقىرلارنىڭ دۇئاسى، مىسكىنلارنىڭ دۇئاسى، ياشلارنىڭ كۈچى، ئالىملارنىڭ تەشۋىقاتى، تەشكىلاتلاردىن ھەر قايسى دۆلەتلەر بىلەن دىپلومات ئورنىتىشى، دۆلەت ئەربابلىرى بىلەن كۆرۈشۈشى، مۇشۇ ئارقىلىق ھەممە جەھەتتىن كۈچ بولۇشى كېرەك. ھەم ئاللا تائالاغا يىغلايدىغان يىغىچىلار بولۇشى كېرەك، كۆزىمىزنىڭ ياشلىرى دەريا بولۇشى كېرەك ۋە شۇنىڭغا ئوخشاش ئىقتىسادلىرىمىز ئىقتىسادنى چىقىرالايدىغان بولۇشى كېرەك ۋە شۇنىڭدەك ياشلىرىمىز ئۆزىنىڭ كۈچىنى ئىشلىتەلىشى كېرەك. ھەممە ساھەدە نېمىدىن كۈچىمىز يەتسە، ھەممىمىز قىلالايدىغان خىزمەتنى قىلىش كېرەك. ئەمدى شۇ سەۋەبتىن مۇشۇنداق خىزمەتلەرنى قىلىشقا چاقىرىلسا، مۇشۇنداق ياردەملىشىشكە چاقىرىلسا، بىرلىشىشكە چاقىرىلسا، ھەتتا مۇشۇنداق بىر دۇئاغا چاقىرىلسا، دۇئا قىلىپ قولىمىزنى كۆتۈرەلمىگەن بولساق، ئەمدى بىزنىڭ ئۆزىمىزدىن ھېساب ئالساق بولىدۇ. زادى مەن مۇئمىنمۇ يا مۇئمىن ئەمەسمۇ دەپ. سۈرە ئالى ئىمراننىڭ، سۈرە نىسانىڭ، سۈرە تەۋبىنىڭ، سۈرە ئەنپالنىڭ مەنىسىنى تەرجىمە قۇرئاندا ئوقۇپ باقىلى. زادى بىزدە گۇناھ بارمىكەن يا يوقمىكەن؟ ھەر بىر مۇسۇلمان كۈندە كام دېگەندە ئىككى قېتىم شۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز ھەر بىر دۇئا قىلمايكەن، زىممىمىزدە ئامانەت قالىدۇ، مەسئۇلىيەت قالىدۇ. ئادا قىلمىغان بولىمىز، تۆلىمىگەن بولىمىز. ئۆزىمىزمۇ بىر قەدەم ئالالماي، دائىما يېمەك-ئىچمەك ياشاۋاتىمىز. ئەمدى يەنە ئاپاپ دۇئانى قىلالمىغان بولساق، بۇ دۇئاغا بېكىپ بولالمايدۇ، باشالمايدۇ. ئاشۇنداق ھالەتكە ھەممىمىزنىڭ ئىمكانىيىتى بار، كېسەل ياتقان ئادەمنىڭ ئىمكانىيىتى بار، پېقىرنىڭ ئىمكانىيىتى بار، باينىڭ ئىمكانىيىتى بار. ھەممىمىزنىڭ چۈشىنىدىغان بىر ئەمەل. رەببىم ئاللا بىرسىمىزنىڭكىنى ئىجابەت قىلىۋاتسا، شۇنىڭ قاتارىدا ھەممىمىز مەنپەئەت كۆرىمىز. شۇ يىلنىڭ دۇئاسى ئىجابەت قىلغان. ئويلايلى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى سارىيە خېنىممۇ ئۆز زامانىسى زالىمنى تۇتۇپ ئېلىپ كەتكەن. تۇتۇپ ئېلىپ كېتىپ، زالىملار زىنا قىلغىلى ھۇجۇم قىلغان ۋاقتىدا، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ ئۆيدە تۇرۇپ، ئەي ئاللا، بىر ئايالىمنى يۇيۇۋالالمىدىم. ئايالىمنى زالىمدىن قۇتۇلدۇرۇپ ئېلىپ قالالمىدىم. زالىمنىڭ قوللىرى تەگكۈزمىگىن، ئەي ئاللا، دەپ دۇئا قىلدى. زالىمنىڭ قولى مۇنداق تۇرۇپ قالدىغۇ. قولىنى شۇ زۇلۇمدىن توختىسا، قولى ئەسلىگە كەلدى. يەنە قول ئۇزاتسا، قولى قۇرۇپ قالدى. ئۈچ قېتىم ئايلانغاندا، ھە، بۇنىڭكى ئىگىسىدىن ياردەم، مەدەت كەلگەن بولۇڭلار. بۇنىڭغا مەن ياخشىلىق قىلاي دەپ، ھاجەر خېنىمنى ساڭا خىزمەتچى بولسۇن دەپ، ھاجەر خېنىمنى سارىيە خېنىمگە تۇتۇپ بەردىغۇ. زالىمنىڭ قولىدىن ئولجا بىلەن، غەنىيمەت بىلەن كەلدى. ئاشۇ دۇئانىڭ پايدىسى. بىزنىڭ ئاچىلىرىمىز، سىڭىللىرىمىز، قولۇم-قوشنىلىرىمىزنىڭ ھەممىسى بىزگە تۇغقان. شۇلارنىڭ ھەممىسى ئاشۇنداق دۇنيانىڭ گۇنىھى بولغان، ئاشۇنداق ئەڭ ۋابانىڭ مەركىزى بولغان يەرگە، پەيغەمبىرىم، كېسەل بار يەرگە بارماڭ، كېسەل بار يەردىن چىقىپ دېسە، ئەينى كېسەل بار يەرگە ئېلىپ مېڭىۋاتىدۇ شۇنى. قاسىم قۇتۇلدۇرۇپ قالالىدۇق. ئەمدى يەنە دۇئانى قىلمىسا، نېمە بولغىنى ئەمدى ئاشۇ؟ ئاللا ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى سارىيە خېنىمنى ساقلىغاندەك ساقلاپ بەرگەن بولار. ئامىن. سارىيە ئانىمىز ساقلىغاندەك ساقلىغان. ئامىن. ھەرقانداق ئاچا-سىڭىللىرىمىز، قولۇم-قوشنىلىرىمىز، بارلىق ئايال قىز-چوكانلىرىمىزنى ئاشۇ نىكاھى سىغمايدىغان ئەشەددىي زىنانىڭ زىناسى بولغان ماكاندىن ئۆزگە ئاشۇنداق ئېيتمامدى. ئاللا ئۇلارغا ئاشۇنداق باسقۇنچىلىق ھەرىكىتىدىن ئاللا ساقلىسۇن. ئامىن. ھەرقانداق كۈندە ئالايلار، قولنى يۇرتقان زالىملارنىڭ قوللىرىنى قۇرۇتۇۋاتسۇن. ئامىن. ئاللا ئەپۇ قىلىۋاتسۇن. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين.